علیکم. Today we are going to learn about the comments in C#. خب، برای ازو که استه مو اینالی یک ایمیج استه، ایمیج واز نم که شمو صحیح فهمیده شنه. خب، منی ازوی کامنتس که استه منی C# سه طریقه استه. خب، یک سنگل لاین کامنتس استه، یک ملٹیپل لاین کامنتس استه، یک introduction to XML document comments. خب، XML داکومنت کامنتس شی که استه مو بریش کار منی ازی بعد. خب، اول که استه مو منی سنگل لاین کامنتس کار منی. خب، وقت اینالی مو اینالی یک پیج داره. خب، اگر مو می‌خوایم اینالی سنگل لاین کامنتس کنم، خب، اینالی اینی سنگل لاین. خب، اولنا لاین مو می‌خوایم که استه کامنت کنم که استه، برای ازو که استه ما میدم دبل فاروارد سلش. وقت دبل فاروارد سلش دادم، دیدی اینالی ایرر آمد تمام. ای که استه کامنتس کدی ره. خب، ای که استه منی کمپایلر که استه، خب، که استه مقصد این، صبر که ایر میٹاو کنم. خب، برای کنسول اپلیکیشن ما می‌گیرم کامنتس منم. خب، اینالی اگر ما کنسول چیزا ره که استه کامنتس کنم، صبر 1 منٹ. اینالی ما منی ازی که استه یک چیز دیگه میدم. خب، اینالی اینجی دبل کوٹ میدم. خب، اینجی ما میدم this is single comment, single line comments, this is single line comments. خب، بس امیر که استه اینالی ما امیر واپس امینجی ریپیٹ نم. خب، د مابین ازی که استه پیسٹ نم. خب، اینالی که استه مو دو دره. خب، ای که استه ما 1 میدم که شمو بفهمین، ایر که استه ما 2 میدم. خب، اینالی اگر مو اولنیش بیگری سنگل لاین کامنت کنی، خب، اینالی کمپایلر که استه پرنٹ اینیر منه. خب، this is a single line comment too. خب، اینیر که استه ایگنور منه. خب، کمپایلر اینالی که استه مو دیبگ وداوٹ چیزا، اینالی دیدی this is single line comments two. خو، سنگل لاین کامنتس 1 که استه ایگنور کده، چرا که مو کامنتس کده. خو، ای سنگل لاین کامنتس که استه دبل فاروارد سلش میده. خو، آلی که استه یک استه ملٹیپل کامنتس. خو، اینالی اگر ما اینی ره که استه اینالی دویم شی که استه ملٹیپل کامنتس استه. اینالی اگر ما اینمی ره که استه ایمیج پیسٹ کنم، خو، حالا ما می‌خوایم که اینیر پورا ره که استه کامنتس کنم. ما چی رنگ کامنتس منم؟ خو، ما اینیج میدم، اینالی فاروارد سلش میدم، خو، استریک ساین میدم، استریک ساین. خو، بس که استه د اند ازی که استه بس استریک ساین، بس فاروارد سلش. خو، اینالی اینی که استه پورا که استه کامنت شده. خو، حالا اگر ما بخوایم یک دانه اضافی که استه اینجی، صبر کو که پرنٹ کنم. خو، اینی ره که استه پرنٹ کنم 3 ره. خو، اینالی ما 3 ره پرنٹ مونم. چرا 1، 2، 1، 2 ره که استه ما مقصد کامنتس کدم. خو، اینالی که استه کنسول رایٹ لاین منه اینی ره خالی this is a single line comments 3. خو، اینالی استارٹ، اینالی دیدی دیگه شی ایگنور کده، خالی امی this is single line comments 3. خو، اینمیر که استه چیزا کده. خو، ای ملٹیپل لاین کامنتس استه. خو، یک دیگه استه، آدم که وقت که اینالی برای کود خو او جای که استه دیفیکلٹی میشه یا چیز میشه، بس اونجی که استه آدم کود میده this is how, no, this is console dot write line, this is console write line. خو، اینی رنگ کامنت منی که بفهمه که بابت چی استه. خو، یک مقصد برای کود که استه بالش که استه مو کامنت منی. خو، مقصد اگو جای کامپلیکیٹیو میشه، برای دیگر دیولپر که استه آسانی میشه که او بخوانه ای چی استه. خو، د منی کود، خو، ای console dot write line چی استه، بس برای ازو آسانی میشه، او خوانده می‌تنه. خو، حالا که شمو یاد گرفتی مقصد مختلف تایپ. خو، یک دیگه طریقه اینالی اگر ما اینی ره کپی کنم، خو، حالا که استه اینجی ما ایر بیدم اینیج بیدم، خو، ایر بیدم 4 کنم. خو، یک دیگه طریقه چطور کامنتس موشه خو، اینا دیگه ما اینی ره بریشی سلیکت کنم، بس که استه اینی چی مینگرین comment out the selected line. خو، اینال که ما کلیک کنم، دیدی کامنت کد از اینجی خو، از منی تول بار که استه، اینی که استه یک چیز استه خو، comment out the selected چیزا، selected line خو، selected lines خو، از اونجا هم کامنت می‌دنی خو. دیگه یک دنه دیگه استه، اینال که مو که استه اگه بخوای که جور کنی خو، اینال که استه وقتی که مو اینال که منی کلاس اگه توخ کنی خو، go to definition اگه مو منیش بوری خو، صبر که اینال اگه مو اگه کلاس خو بیگری جور کنی خو. مو اینالی نوشته مونی public class، public class، مو میگی simple class. بس که استه simple class میدی، بس که استه اینالی دبل بریکت اینی رنگ میدی خو. اینال مو خود مو کلاس جور کدی خو. حالی که میخوای که استه XML کامنت کنی خو، بس سه دنه سلش که دادی خو، بس اینجا میدی، مو میدی this is a simple class and simple document، documentation خو. This is a sample class and documentation. ای که استه XML که استه، اینال که استه بریش که استه کامنت که استه جاری کده خو. بس ای رنگ هم کامنتس میتنی خو که مقصد XML تایپ خو. بس اینال مو کلاس خو جور کدی خو. حالا که مو بیدی سمپل، اینال که وقتی مو بریزی سمپل کلاس خو دادی خو، اینال که مو بریزی ماوس ببری، اینیج که استه اینال مینگرنین class program.SimpleClass خو. بس که استه نوشته this is a sample class and sample documentation. اور که مو اینیج اینال XML که استه چیزا کده، کامنتس کده خو، this is a sample class and summary شی دده خو، this is a sample class and sample documentation. اینال که مو بریزیو که استه ماوس که مو بری نوشته موشه this is a sample class and sample documentation. خو، اینی رنگا که استه XML داکومنت مقصد کامنتس هم میتنی خو، کلاس هم جور میتنی، خود آدم که بخوای کلاس، سمپل کلاس جور کنه خو. اینال که شمو منی ازی یاد گرفتین سنگل لاین کامنتس خو، سنگل لاین کامنتس اینی کن دبل سلش مایه خو. اینال که استه اینیش که مو اینال سمپل کلاس میدی خو. بس که استه ملتیپل شی که استه اینال که مو اینجی پیست کنی خو، اینی ملتیپل شی هم شمو دیدین، اینال اینی دو دنه یه خو. اگه مو کامنت کنی، بس بریزو چیکار نی، مو فاروارد سلش استریک، بس که استه د اند شی هم که استه استریک فاروارد سلش، اینی رنگا. ای که استه ملتیپل لاین کامنتس استه. بس اینیش که استه XML تایپ که استه XML documentation comments استه خو، XML documentation comments استه خو. ای که استه اینال مو خواندی. In this session we learned about single line comments, multiple line comments, introduction to XML documentation comments خو. نیکست توتوریل انشاءالله باز ملاقات نی. Until then, bye from now. خدا حافظ.